شیرینی دۆسان دۆعا و سڵامەن، شیرینی دۆسان دۆعا و سڵامەن، سۆقات یاران نامە و پەیامەن. شیرەی موحەببەت مابەین یاران، وەشتەرەن جە تام شیرینی شاران. بە نامێ خوای گەورە و بێهامتای، خوای ساحێب دەسەڵاتی دەسپەنەکەرو. واڵە و برایا و ئازیزا و وەشەویسا و بەرنامەی، چەنی سڵامێوە گەرمی لاشەساقیتا و دڵوەشیتا ئاوات و ئارەزوو من و ڕێکوزا و بەرنامە و ژیوا و دەگایاین. ئەو خوا بەزیا بۆ کەڕەتێوەتەر بە بەرنامێوەتەر جە دەگایێوەتەرۆ یاوێنمێوە خزمەتتا. ئارۆ مێمان و خەڵک و وەشەویس و دەگا و گەلێنینمێ و گەرەکمانە چیگەنە بەرنامەکەتا پێشکەش کەرمێ. داوا کەرمێ شمەیچ تا ئاخرو بەرنامەکەی چەنیما بیدێ. وینەرە ئازیزەکا، هەر پاسە کە زاناتا و وینەرێ بەرنامەکەی بێندێ، ئارۆ ینایمێ دەگا و گەلێنینە و چی بەشنە گەرەکما چەنی و ڕیش چەرمێوە نوورانی لالۆ حەمە ساحیبی وەشەویس کەمێ قسێ کەرو، شمەیش چەنیما بیدێ. لالۆ گیان سڵام، وەختۆ بەخێر بۆ، یاخوا مانی نەبی. عەلەیکە سڵام و ڕەحمەتوڵڵا، قەدەمتان خێر بێ سەر و چەمان، ئی دەگا و گەلێنیە پێشکەش بوو، ڕا قەدەمیتان بوو. ئەی یاخوا چەمێت وەشێ با، یاخوا ئیشەڵڵا هەمیشە ساحێب پێشکەش بی. لالۆ گیان، کەمێ فرەتەر وێت بشناسنە پەنەما، فەرماوە نامێت، فامیلۆ، سن و ساڵۆ، هەر خەڵک و دەگا و گەلێنینە بیەنی و چیگەنە گەورە بیەنی؟ وەڵڵا ئیتر باوا و باوا گەورەم گەلێنەنە بیەن. گوێچم گەلێنیەنان و 80 ساڵی، 1316 عومرمەن، ئەلعان ئینەنان دێ 81یەنە. نامێچم ساحێبەن، فامیلم ڕەزاییەن، خەڵک و ئاوایی گەلێنیەنان. ئەی یاخوا وەش بی، یاخوا ئاقیبەت بەخەیر بی. لالۆ گیان، کەمێ جە بارە و دەگا و گەلێنیوە قسێما پەی کەرە، دەگا و گەلێنی ئینا چکۆ و ئی مەنتەقەی ماوە، هامسا دەگایەکاش کێنێ، خەڵکش چەنینە، هەر چێ کە قسێت هەنێ فەرماوە. هامساگەش وەسێ بوارینە هەنە، وەسێ چوەرینە هەنە، خانەگا هەن، ئینێ هامسایێ گەلێنیەنێ، تەوریوەر هەن، ئی دەگەی هامسایێ گەلێنیەنێ، تەنگیسەر هەن، مێراو هەن، نییەر هەن، ئینێ ئوموراتمان ئینا یۆوە و هاوکەوشەنینمێ. یانێ پێوە هامسایەتیتا وەشا چەنی وی خەڵک؟ هامسایەما وەشەن جە حەمد و خوێوە. خاسا یا ڕەبی شکر، ئیشەڵڵا هەمیشە وەشتا بۆ. جا لالۆ گیان، ئێمە یاوایمێ لایێوە نویسیابێ خانەگا و گەلێنی. ئانە ڕەبتشەن پی دەگایێ؟ وەڵڵا من ئەسڵیش ئاوام خەڵک و خانەگا و گەلێنیەنە. بابەم گەلێنیەن و ئاوام خانەگاییەنە. یانێ دەگایێوەتەرەنا؟ ئەرێ، ئەرێ، ئەدان ئان چۆدیم. بەڵێ، ڕاست فەرماوی. ئێمە جانما ڕەبتش هەن پی دەگایەوە، پێس ڕەبتش نیا پیگەوە. دەی لالۆ گیان، کەمێ جە بارە و کاروبار و خەڵک و دەگا و گەلێنیوە فەرماوە. جە بارە و ویەردەیش، ویەردەیش تا ئارۆ چنە فاڵان؟ ویەردەنە کارشا چێش بێ، ئیسە کارشا چێشا؟ ویەردەن ئیسە قەد زەمانی قەدیم کولێ بێسەوادێ بیەن و هەر شوغڵشا باغداری و ئیلا و ئەولا بیەن و ئیسە جوانەکی مەلا پی شارانەرە کاشیکاری مەکەرا، مەلا عێراق، مەلا بوشێر، مەلا ئەبەدان. ئینی شوغڵشا، جوانەکی شوغڵشا هەن، مەلا کاریگەری مەکەرا، کاشیکاری، سیمانکاری. ئیتر ئی جۆرە کارانە ئەنجام ما. پیریچ ئیتر گوزەشتینی. پیری گوزەشتینی ئیتر نمەت، ئەلعان من ویم شەخسەن ویم بەخوا نمەتە وەڕوە موارۆ ماڵ و بانەکان پاکۆ کەرو. ئەبین ئەی جۆرە حەکایەت. ڕاست فەرماوی. دەی تۆ بە نازەو کافی زەحمەت و وێت کێشتەن تا ئیسە، تر ئیسە نۆبە و جوانەکاین. ئەی وەڵا نۆبە جوانانە، نۆبە جوانانە، مەشا زەحمەت کێشا چەنی ئێمەدا، ئێمەدا هەر وەختێ خوا عومرش مەنە دێ بوو، مچاگۆ لە مەد من ڕۆ بیمانەرە. یاخوا ئیشەڵڵا ئاقیبەت بەخێر بی. جا لالۆ گیان، وێ چنە زاڕوێت هەنێ؟ وەڵا ویم زاڕوێ فرێم بیەنی، عومرشا دان بە جەنابیت و یاخوا خوا بەخسۆ. بیەن پارەکە کوڕم بێ فۆتش کەرد، وەڵا ساحوی ژەنیگانێ چوا پەنج زاڕوێ چشەنی. خوا بەخشۆش، خوا سەبر. نازەکی شووش کەردەن و ئیسە حاڵیەن شووش نیەن، چەنی بەینەکەشا، شوەکەشا کەپ بەینشان. ئیسە حاڵەن بێ وەژەن، یەعنی ئیتر چوو زانی چاکۆ لێ. لالۆ گیان، فەرماوات کە کناچەکێ چەنی شووەکەیش کۆتەن بەین. ئێمە ئیسە حەز مەکەرمێ بلمێ سەرو ئا قسە و باسیە، وەلێ زەحمەت کێشە کەمێ چی بارەوە قسێما کەرە، چون پا جۆرە ئێمە ژنەفتما وێت مامۆسا و ئی دەگایێ بیەنی. مامۆسا نەبیەنی چی دەگایێنێ؟ مامۆسا نەوینان، وەلێ بابەم ئیمام جەعمۆ گەلینی بیەن، دەفتەر سەفتش بیەن. باوام هەر پاسە لالۆ و بابەم هەر 12 عیلمی بیەنی. فەقەت من ئیسە ئیتر کەس نەویەن پەنەم بوانۆ، ویم بێسەوادەنان. وێت هیچ دەرس و مامۆساییت نەوەنان، بابەت مامۆسا بیەن؟ وەڵا، نە وەڵا، بابەم مڵێ 12 عیلم ئی دەگەی بیەن، ئیمام جەعمە بیەن، دەفتەر سەفتش بیەن. یاخوا ئیشەڵا خوا بەخشۆش. جا من گەرەکم بێ وەروانەیە ئی قسێ کەروو کە ویەردەنە جوانێ چەنی پێوە ژیوێنێ، بێ شەڕ و باس بیەن، تەحەموڵشا فرە بیەن، چەنی بیەن، چی هینێ ئی زەمانەیە پێسەو هین ویەردەی نیەنێ؟ وەڵا زەمان عێوەز بیەن، واڵە گیان. بەڵێ. زەمان عێوەز بیەن، ئیسە مەسەلەن ڕۆزگارێن، ئەلعان یانێ مەجلسێنە مەنیشارە مەشوو هەر یۆ ئاوەوەری یۆ وەرە دەمشا نەبوو، هیچ کەس جە ئاوەوەری هیچ کەسی ئیستیفادە نمەکەرۆ. ئەگەر قەزێوەش وەرە دەمشا نەمانۆ، وەڵا هیچ کەس نموەرۆ، مەوەرا مەمجاش پەی کتوو سفڵۆت و ئینانە ئیستیفادەش چەنە مەکەرا تر سڵامەتی. ڕاست فەرمایی. پەس بە ویر و باوەڕو جنابیت قەناعەت یۆ چاچێوانە کە تاوە زندگیەکای سەرەپا نگادارۆ ئەگەر مایلێ بیمێ و قەناعەت کەرمێ؟ وەڵا ئەگەر چیو بوو، پووڵ بوو، کەرە قەناعەت نمەکەرۆ ئێ ڕۆزگارە. پووڵی زیاد و ئیتر تەکلیف بێ مەشۆ قەناعەت کەرۆ. حەتا کەمبوودی چیویچیش بوو، مەشۆ قەناعەت کەرۆ. ئیزافە ڕەویش من هەر دەم مڵێوە ژنەفتەنم، ئەگەر جە دەریانە دەسو دیم گیری، یەرێ مشتێ زیاتر ئاوی بەی دیمیتوە، پەنەت حەرامەنە، ئیستیفادەن. ئیسرافە. ئیسرافەن، ئەرێ وەڵا. بەڵێ، ڕاست فەرماوی. جا لالۆ گیان، کەمێ جە بارەو چون جنابۆ ڕیش چەرمێو ئی دەگاینی، کەمێ جە بارەو قەیمیەکاو ئی دەگایەوە فەرماوی. پیرەمەردەکاش، پیرەژەنەکاش، جە ڕاحێ مەحەلیێش بیێنێ، ئەگەر کەسێوە کارێ تایبەتش کەردەبۆ، جە دەورانو جوانیو جنابیتنە، ئینا بە ویرتنە کە گێڵنیشاوە پەیما؟ وەڵا ئەگەر کەسێ چی دەگەی جەڕاحێ بیێنی، مەسەلەن شکسەو مکسەشا گێرتەنوە، وەسی وارینە جەڕاحمان بیەن، وەڵا کابرا بە پەینجە، ئێمە ماشمێ پەینجە مەدی، نەردەوان مەدی بان. ئەپا جۆرە ئۆردەنشاوە دەگا، ئا کابرا وەسیە حەمەو شام حەمەیش نامێ بیەن. وەڵا هیچ دکتەریە پەنەش نیاونانش. وەش شۆ کەردەن ئیسە جە من ساختەرەن. ئیتر وەسەلام. دەگاو گەلێنی نەوەشا کەردۆ؟ دەگاو وەسێ بەرنی، وەسێ وارینە، وەش شۆ کەرینی، ئۆسا بێ. دەگاو گەلێنی نە جەڕاحتانە بیەن؟ بیێنێ، وەلێ فۆتشا کەردەن، دەستی بوو پیا گێرینە، پا گێرینە، مەسەلەن قاپوول و حەیوانی میوانی مێڕیا گێرینش. ژەنی بێنی یا پیای؟ وەڵا پیای بێنی، ژەنی. ئیسە کەس نەمەنەن لالۆ گیان؟ وەڵا گەلێنەنە ئیسە جەڕاح نیەن. یانی ئەگەر خوانەو خاسە ئتفاقێ پەی کەسێوە گنۆ ڕوو بە دوکتور و بیمارستان؟ ئەرێ وەڵا بیمارستان مەلا پا دوکتەر مەگێڕوشا گەچ و ئیتر سا وەڵا و عالەم خاسۆ بی یان نەوی. ڕاست فەرماوی. جا لالۆ حەمە ساحیبی وەشەویست، جنابۆ هەر وێت خاتوونەت خەڵکو دەگاو گەلێنینە؟ وەڵا خەڵکو دەگاو هەر ئەسڵ گەلێنیەن. فامیلیش، نامیش سوغرانە، فامیلیش گڵابی. بەڵێ، یاخوا ئیشەڵا خوا وەشتا کەرەو پەی یۆترینی. لالۆ گیان، ڕەسم و یاسا و زەماوەنێ ئەوسای چەنی و ئیسەی؟ هینێ ئەوسایما پەی گێڵناوە جا مێمێ سەروو هینو ئیسەی. زەمانی قەدیم واڵی گیان، کولش زەمان و دۆڵ و سڕنێ بیەن و بە چەپڵێ گۆرانیشا واتینی و ئیتر ژەنی زەمانی قەدیم پسەی ئیسەی نەویەن ڕووسەریەوە بۆ سەرەشەرە، کولێ کڵاو تاقی زەڕەشا بینە و پشتە سەرەشا بیەن و لیباسی کوردی پسە جەنابی دیسە لیباسیا پاسە تەڕپۆشی بینی. زەمانەشا کەردینە هۆرێ پڕێنی گۆرانی و دۆڵ و سڕنا و ئیوبەر وەوبەر. وەڵا من ویرم بێ یەک نەفەر سێ ئەوەڵ قاوەرش نامێ بێ زەمانەش کەردینە 7 ڕۆی هۆر پڕۆ زەمانیش بیەن. ئیتر من چاگۆدا فکرم نمێ پێ قەدیمتەری. یانێ مەراسم نیەنێ و هۆر پڕایش نیەنێ ئەوسا؟ مەراسم نیەنێ، ئەرێ وەڵا هۆر پڕە بێ، 5 ڕۆ، 4 ڕۆ، 2 ڕۆ، بەپا ئیتفاق و ساحەو یانەکە بێ. ئەگەر دەسدوا بیا زیاتر مەراسم گێرێ، ئەگەر گەوا بیا کەمتەر. ڕاست فەرماوی، دەسۆ وەش بۆ لالۆ گیان. ئیسە باوەڕم نیا پا جۆرە مەراسمێتا مەنێ، با مەنێنێ؟ وەڵا زاڕوێ ئیتر، من زاڕوێ من فەقەت ئیسە حاڵیەن ویم ئا کوڕیچمە یا فۆتش کەردەن. وەڵا یانەش جیان و کوڕێچشەن، دوی کوڕیشەنی. یوشا ژەنی وەردنە ساحەو خانەوادەین و یوچان ئینا دانشگانە موانۆ. کوڕێچش هەن بوچکە، نامێش یەزدانەن، کلاس ششەن، ئینا دەگەو گەلینیەنە بەرز موانۆ. بەڵێ، یاخوا ئیشەڵا بێوەیێ با. لالۆ حەمە ساحیبی وەشەویس، دەس وەشیت وەنە کەرو، زەحمەتما دای پەنە، عەفۆ کەرە وەختما گێرتی. وەخت نیە، خەیلی تەشەکورتا چەنێمە کەرو، خەیر بە دسەویش هەر دوو چەمێ. قدومتا خەیرە بۆ، یاخوا عاقیبەت خەیری بۆ. ئەی یاخوا چەمێت وەشێ با، سپاسۆ کەرو پەیا دوعایە وەشاتە. وەشەویسەکا، چەنیو لالۆ حەمە ساحیبی ئازیزی، داواتا وەنە کەرو وینەرو درێژەو بەرنامەو ژیواو لادەگای بیدێ. بۆ بە حورمەتو باڵو پەروانەی، بۆ بە حورمەتو باڵو پەروانەی، بە خاترو پوونەی جەبەرەو هانەی، بە عشقو هەرسا چەم ئینتزاری، بە قرچەو ئێشو دڵەی زامداری، سەردەوە لێوەی چەم ئینتزاریت، پڕوزیا جەسەو تەژنەو دیداریت، دەسو ئاواتی گێرە دەساتۆ، چەمێ پەیوەندە چەمە مەساتۆ. وینەرە ئازیزەکاو بەرنامەو ژیواو دەگایای، خێر بێیدێوە پەی بەرنامەکەو وێتا. ئینایمێ دەگاو گەلێنینە، یاوێنمێ خزمەتو برایەوە ئازیزی، کەمێ گەرەکمانە چەنیش قسێ کەرمێ. شمەیش چەنیما بیدێ. براکەم سڵام، وەختۆ بەخێر بۆ. سڵام واڵی گیان، بەخێر بێ دێسەرو چەمەگانم. یاخوا چەمێت وەشێ با. حەز کەرمێ وەڵجە گرچێ، وەڵێ ئانێ کە من سوالەکان پەرسو وەنەو جنابیت، کەمێ وێتو دەگاکێتا بشناسنی پەنەما. من کەیومەرزەنان، کەیومەرزی مەلەکی، خەڵکو ئاوایی گەلینیەنان، دەگەو گەلینیەنان، دەگەو گەلینی. ئەوەڵەن وەڵی هەر کولوچیویە خێرامێتا وەنە کەرو پەی دەگەو گەلینی، بەخێر بێ دێسەرو چەمەکانم. دەگەو گەلینی دەگەوە گەردشگەریەنە، نا 40 کیلومتری دەگەو شارو سنێوە، نا دلێ مەنتەقەوە وەشی، دلێ کەش و کوێنە، تەقریبەن ئاو و هەوای وەشش هەن و بەخێرامێتا وەنمە کەرو. هەر سوالێتەن هەنان خزمەتتەنە. قوربانت وەش بی یاخوا براکەم. فرە خاس تۆزیحۆ دا کە گەلێن ئینا چکۆنە. فەقەت گەرەکما پەرسوت وەنە گەلێن یانێ چێش، بە بۆنەو چێشیوە نامێشان یان گەلێن؟ عەرز بە حزورتان گەلێن کولەن جە ئەسڵەنە دەسو گەلیش یان بیەن. زەمانەو زووی ئانە کە من ژنەفتەنە جە باوپیرانمان و بابە گەورانمان و باوپیرانمان واتەنشان زەمانەو زووی گەلە کناچە بیەن، گەل و هە ئاڵف بڕیۆچیما بیەن، چۆن دەسودان دەسو یووە بیەن و هامکاری بین و یووە بیەنی، پەنەشا واتەن گەلێن. دەسو گەلیشا یووە بیەن. یانێ بە مەعنی دەسەجەمعی. یانێ دەسەجەمعی، هامکاری دەسەجەمعی. ڕاست فەرماوی. جا کەمێ گەلێن فەرماوە هامسایەکاو دەوروبەریش چەنینێنێ، چەنی هامسایەکایتا، هامسا دەگایەکاتا، ڕەفتارتا چەنینە، هامسایەتیتا وەشا پێوەیە؟ وەڵا هامساکی دەوروبەرو گەلێنی هەرچی وارۆ بەینە وەسی وەسی وارینە، وەسیش وەرینە، تۆریوەرما هەن، شیانما هەن، هەشەمێ دەورێشان، تەختە، ئەی دەوروبەرێمانە ئینینی. ڕەفت و ئامەدیشمان، ئیسە متاسفانە کولەن بیەن ماشین، پسە جاران نەمەنەن، بنیان بە پا و پیادە بلۆنەو ئا وەش گوزەرانی تەبیعەتەکی جاران بیەن، بەداخەوە ئیسە نەمەنەن. حەقیقەت ئیسە واجو هەمیشە هەنم یۆ نیەنم. وەلی هەر ڕەفت و ئامەد تەقریبەن هەر گاگوداری هەر هەن. دەس و دەمۆ وەش بۆ کاکە کیومەرس گیان. جا بەرنامەو ئێمە چوون بەرنامەیەوە فەرهەنگی هونەرین، حەز کەرو جە بارەو پیشڕەفتی فەرهەنگیو دەگاکێتاوە فەرماوی. نسبەت بە ویەردەی دەگاو گەلێنی چنە پیشڕەفتش کەردەن؟ وەڵا بەداخەوە بە بوو دوانەوە کە ڕۆ بە ڕۆژ عیلم پێشڕەفت کەرۆنە و ئیمکانات ئامەن، ئا چێوە وەسیلەیە کە فەرهەنگی جاران زمان و ویما بیەن و کوردی و لیباس و ئەنانە بیەن، کەمەوە بیەن. بەس شکر پەی خوا ئی مەنتەقەومانە تەرەف هۆراماناتی چۆن هەر ئەوەڵ تاخویما خودکەفای بیەنمی، سەر و پاویمانەوە بیەنمی، ئیسە چە 60-70 دەرسەدیە هەر باشترە نسبەت بە جارانی. وەلی پسە جە قەدیمی نەویەن و نمۆش حەقیقەتش. وەلی هەر شکر پەی خوا باشەن ئیسە. هەسە، یا ڕەبی شکر. جا دەگاو گەلێنی مەراسمێ تایبەتێش هەنێ پەی وێش؟ وەڵا مەراسمێ تایبەتێ کە واجو پسە بەعزێ دەگاکان چۆن ئیگە کێفسانن و یاگێ پاسە تەختاییەش نیەنە، ئێمە بەداخەوە یاگێ مەراسم و چێومان نیەنە و دایسە نەگێتەنیشما. گێرمێش محەدیە فرە بوچکما هەن کە کەفافی کول مەردمەکەی نەمۆن. ڕەنگا تاومێ واچمێ دەلیلەکێش سەخڵەتی و مەسیرەکەی. ئەرێ وەڵا سەخڵەتی مەسیرەکەمانن بەداخەوە ئینانێنە. ڕاست فەرماوی. ئەی جوانێ و ئیگەیە چێش کەرا، چە کوڕێشا چە کناچێشا، تا ئەگەر وەختو دەرس وەنای بۆ، ئینە دەرسەکەشا وەنا تا یاگێ کە پەیشا کریۆ ئەچیگەنە وەنا، نا ڕەنگا ڕووە کەرا شاری، ئانیشاشا کە مەتاوا ڕووە کەرا شاری و هەر دەگانە مەناوە، چێش کەرا شۆنۆ ئانێ کە دەرسەکەشا تەمام بی؟ وەڵا دەرسەکەشا تەمام وانێ کی ئەگە پتاوا ئیدامە تەحسیل باو یانەو زندگیشا بۆ نە ئیمکاناتشا بۆ شارەنە، مەلا ئیدامە مانە. ئانە چە کی کناچە بو یا کوڕ بو چی دەگە مەنیشۆرە ژەن و ژەروازی و کار و باخ و دامداری و حەیوانداری و چی مەکەران و سڵامەتیت هەر ئانێنێ. یانێ سەرگەرمیەوە تایبەت چا پەی وێشان یا جوانەکا؟ نا وەڵا، هیچ سەرگەرمیەوە شا نیە. سەرگەرمی فەقەت باخوچی، وەرمێ باخ و کار و باخوچی مەکەمێنێ، ئاودێ بۆنەوە، ئایدە چیوە پاسەنە. خولاسە دەگۆ ئێمێ بخۆر و نەمیرەن حەقیقەتش. ڕاست فەرماوی، داخە مەشۆ دەگایەوە توریستە و گەردشگەریە پێسەو گەلێنی، حەیفە ئەگەر مەغزێوە خاس، ئەگەر زاڕۆیەوە با ئیستعدادیشش چەنە بۆ، ڕەنگا پی جۆرە فۆتیۆ وەختێ چێوە نیا کە سەرگەرمێ با یا پیشڕەفت کە. وەڵا پاسەنە. نوکتە وەتم هۆشی، دەگەو گەلێنی بە بود و ئاویەش هەنە، ئاو بێڵوێش وەنە ماچا و هانۆ خانمێ ئی ئاوێ بیەنە باعیس و ئانەیە کی دەگەو گەلێنی بە وجود دەبێ بەڕاسی. ئا بە بود و ئا ئاوێنە کی ئی دەگەو گەلێنیە ئەبیسە نماش پەیا کردنە، دەگەی وەشەنە ئیسە بە قسە کردەوە من، باس وانەین مەکرە من واچوو. داویتان نزیکۆ نێدی، بەڕاسی نەویندیش تەوسیف کردش، لۆ منە متۆ بە زوان تەسویرش کردێ. ڕاست فەرماوی، بەڕاسی دەگاکێ فرە وەشتەر چانێشنە کە جنابۆ تەوزیحۆ دا. ئێمە بە چەمو وێما دیما و داوا کەرمێ جە وینەرەکا حەتمەن سەرێوە ئی دەگا وەشێ بدا. دەسۆ وەش بۆ کاکە کیومەرس گیان، زەحمەتۆ کێشا، وەختما گێرتی. پورزە باوان، بزانوو خەریکو چشیەنی، خۆ هیزیکەت باش هۆشەن. هامن تەمامیا بە سۆقاتەکاشوە و کولیش بە جەعبە و بە گۆنی ئۆردیش خەڵاتو دەسە جوانەکانو تۆش کەردێ و تۆچ بە نوشو گیانیت با. چاگە دماتەر کۆت و کڵاوش پۆشا و تەقەش دا بەرەو پەیزی و واتش: وادەم تەمامەن، هورزە بۆ یاگیم، مەلافەت گەرەکن یا سەرنگاکیم، ئانە کەپرەکیچ ئەر گەرەکەت بۆ، من مەرەخەس بیان، شەویە وەشەت بۆ. پەیزیچ زەردەخەنێوەش کەرد و بە نەرمی ئامە دەنگ: ئەساسم ئۆردەن ئەساسێوە جیا، گەڵەی ڕەنگ کەروو دانیەچ نازو جیا، درەختیە کەروو سوور چوار شا کەروو زەرد، ڕەفیقی نمە بۆ کابرای بێدەرد. منیچ ساتێوە مێمانەنان، شلۆقش مەکەروو مەکەرووش خەزان، گلەی مەکەرا کوللو گیواوان، هەریۆ بە سازیە مەشۆ بلا باوان. دانەشا کاڵوو بەو بە ئاویارشا، مەشۆ بسازوو چەنی خەماشا. چاگەنە هامن بە قسەکانو پەیزی قانع بی و یانەش چۆڵ کەرد و داش تەحوێڵو پەیزی ڕەنگ زەردی. هشتا پەیز خاس کارش نەتەمامیا بێ، دیسان تەقەو بەرێ دریاوە و بێچارە هۆڵ بی، عەزا بەرەش کەردوە و چە کابرایەوە سەراپا لیباس چەرمە وەرو بەرێ مدران و واتش: فەرماوە کاکە باوان، با یانەکە چیاوە نەبۆ. ئەویچ پاش دا لەو بەرێ و واتش: بێخەبەرەنی مێمانت ئامەن، عەجەب مێمانیە پەی یاگیت ئامەن. هورزە جەم کەرە بوخاری و تفاقت، شیشەکان ماڕە و کەرەش نزافەت، ئامێنان کەروو کول درەختان وەرم، من زمسانەنان زمسانی بێخەم، زەردی تەمامەن مەشۆ بۆ چەرمە، ئینە یانی چش ئی یانە گەرمە. هورزە دانامەن شنەو وەهاری، وەروەکی ماڕۆ زەمین گنۆ دیاری، شکوفەی نازار درەختێ کەرا وەر، جا شۆنە شەرە کول کەراش سەمەر، گوڵێ بەرێ بیا یۆ جە یوی جوانتەر، بوڵبوڵێ بوانا وەش کەرا سەمەر، بوڵبوڵێ بوانا وەشی کەرا سەر، ئەی تۆ چش کەری وەهارت کامەن، بێخەبەر نەوی فەسڵ تەمامەن. ئەی یاخوا دەس و دەمۆ وەش بۆ برای ئازیزم، زەحمەتۆ کێشا، سپاسۆ کەروو، کریۆ کەمێ وێت و ئی شێعرێتە معەڕفی کەری پەیما، وەلێ زەحمەت کێشی ڕوو بە دووربینەکەی. منیش مەمنونەنان جە شمە، زەحمەتتان کیشان، ئامێدێ پەی دەگەو گەلێنی فرە زەحمەتتان کیشان. ئی شێعرێ هەر ڕۆ ئاروێ وەشە بیە، بە بۆنی شمەوە کە ئامێدێ دەر مەوردو ئی فەسڵانە بێ و وەشی ئی فەسڵانە کە یۆ بە نۆبە یاگی یۆترێنی مەگێرا و چیوە جالبەن ئەگەر ئێمە تەوەجوش پە نەکەرمێ. ئەرێ وەڵا دەس و دەمۆ وەش بۆ، یاخوا زەحمەتۆ کێشا. پەی ئێمە شانازین کە شاعرێوە ناسک خەیاڵ پێسەو جنابیت زەحمەتش کێشتەن بە بۆنەو بەرنامەکەو ئێمە شێعرەش واتێنە. ئەگەر کریۆ کەمێ وێت خاستەر بشناسی پەنەما، فەرماوی نامێ، تەحسێڵاتۆ، سن و ساڵ و شوغڵۆ فەرماوی پەیما. وەڵا من ئەوەڵ شروعم کەرد بە شێعرێ هەر دەورانو سەروازی و چاگە وەڵتەر بێ، وەختێ کە ئتفاقی قومی یا چیوێ من یاداشت کەرێنی واننشۆ پەی دوێ ڕەفیقانما، وێ جالب بێ پەیشان. هە چاگۆ من تەشویق بیانی وردە وردە دەستیم کەردەن پی کارێ، ئیشەڵا ئیدامەچش بەونە. تەحسیڵاتیچم دەوری لیسانسەن، 30 ساڵێچمەن. یاخوا بێوەی بی، وەلێ نامێت نەفەرماوە. من تەیوب مەتەلبی. کاکە تەیوب گیان، یاخوا ئیشەڵا عەمە درێژ و بێوەی بی. حەز کەروو بزانوو ئەوەڵەن چێش بیەن کە سەرچەمەو ئی شێعر واتەیتە چێش بیەن، جە چە سن و ساڵێوە، بە بۆنەو چێشیوە ڕووەت کەردێنە شێعر واتەی؟ وەڵڵا هەر ئانە کە تەوزیحم دا پێتە، وەختارێ چیوە ئیتفاقی قەومی یا بە ئیتفاقی قەومی یا بە خاترە وەشی کاریەوە، من یەک دوو بەیتی شعرە واچینی وانین چوومە پێ ڕەفیقانما، چیوە جالب بێ بە نەزەرو ئایشانیچ. هەر ئینە منش تەشویق کردان کە وردە وردە دەسم کردن پی کاریە. یاخوا ئیشەڵڵا بێوەی بی، موەفەق بی. جا هاندەرێوە تایبەتیچۆ بیەن؟ وەڵڵا بە تایبەت ئی کتێوی مامۆستا مەولەوی، مامۆستا قانعوچی مە تا حدودێ موتاڵعە کردینی، فرەچ پەنەم وەش ئامینی و واقعەن جالبیچ هەنی. دروسە. یاخوا ئیشەڵڵا دەسۆ وەش بۆ، دەمۆ وەش بۆ. هاندەر گەرەکما واچوو شەخسێوە خاس بیەن دلێو زندگیتنە. ئەڵایێوە، تاتێوە، واڵەو برایێ، ڕەفیقێوە، کەسێوە کە فرەتەر پەشتەو تۆش گێرتە بۆ کە ئی تەبعتە فرەتەر هۆر گڕۆ. نە وەڵا، فەقەت کەسی هاندەر من بیە و فەقەت ئی کتێوینی وی شاعرە جوانێ کە شاعرێ گۆرەتەرنی، چانێ کەلیمەی بۆزا پشتەوی و چیوە زاهرەن وەش کەرا، چیوە جە شعرەکانشان چیوە ئەسڵەن بانتەرەن. مەعنەیەوە عەمیق هەنە وجودو ئا شعرانە، ئانە بەشەری فرەتەر تەشویق مەکەرو پێ ئا کاری. دروسە، ڕاس فەرماوی. جا حەز کەروو بزانوو چە وەختێنە شێعرەت پەی مێ، وەختێوە خاست پەی هەن، فەسڵێوە خاسۆ هەن، یا شەرایت ڕۆحی جۆرێوە بۆ، تایبەت بۆ کە شێعرەت پەی مێ؟ وەڵڵا بەشەر مەتۆ هەر زەمانێ واچی شعرە واچۆ، وەلێ بەعزێ شەرایت زندگی فەرقش هەن، شەرایت ڕۆحی فەرقش هەن، یا حەتا یاگێ دوورەنە بیتۆ نسبەت بە خانەوادە، نسبەت بە وەڵاتی، بازم تەئسیرش هەن. ئی چێوی مەتاوا کومەک کەرا، بەس زەوقو بەشەری کە چیوە جوانتەر بێ سەر زوانش و بێ خیاڵش. دروسە. داخم وەختێ بیە بۆ کە گەرەکت بیە بۆ شێعرێوە واچی، وەختو ئانەیتە نەبیە بۆ کە شێعرەکە واچی، وەلێ شەرایەتەکەت، وەختەکەت جۆرێوە بیە بۆ، ئنە گرفتاریت بیە بۆ، فکرۆ مەشغوڵ بیە بۆ، چا وەختە شێعرەکێ فشارش ئاردە بۆ پەیت، وەلێ وەختۆ نەبیە بۆ باریش ڕۆ کاغەزی، چێوێ پاسەتە پەی ڕۆش دان؟ ئەرێ، ئەرێ، وەڵا بارها ڕۆش دان. دەی چا وەختانە چێش کەری؟ دەی چا وەختانە شعرەکی ناقس بەرمێ، یا بەشەر مەجبوورەن بە دووی بەیتێ اکتفا کەرەو. واقعەن ئەگەر زەوقیاتش بەشە نەو سەر وا شعرێ نمەتۆ تەمامنۆش، یا حەد نمەزانۆ چکو وەشرۆ کەرەو، یا ئەسڵەن نمەزانۆ چەنی تەمامنۆش. دروسە، ڕاس فەرماوی. جا کریۆ فەرماوی کە کاروبارۆ چێشا، بزانوو ئەسڵەن ڕەبتش هەن بە تەبعەکەیتۆ؟ وەڵا کاروبارم تەقریبەن شاید ڕەبتش بوو، ئێمە چەر باغدارم، یومسەی هەموڵاتیانمانە چێ مەشغوڵ باغداری و چیوینم، کاری خاسیچمان نییە. دێ ماشەڵڵا، جا گەلێن پی تەبیعەتە وەشەشۆ. ئیسە ئێمە زمسانە ئامێنمێ، داخم وەهار و هامنش چێش بۆ. حەتمەن بۆ بە بایس وانە کە شێعرێ فرە وەشێت پەی بەیا. ئایا ئی محیتە بیەن دەلیلێوە کە تۆ شێعرێت پەی بەیا؟ وەڵا ئینشاڵڵا، ئەرێ وەڵا تەئسیرش هەن. واقعەن تەئسیرش هەن، ئەرێ. هامن و وەهارویگە بە تایبەت وەهارش فرە وەشەن ئیگە. ڕاس فەرماوی. جا کاکە تەیب گیان، تۆ کتێبێ وەنیوە جگە جە شێعرێ؟ کتێبێ وەنیوە، ئایا بنیام تاوە ئانیشا کە شێعرێ ماچا جە کتێبێوە تەریش، ئا کتێبە بۆ بە سەرچەمە پەیش، یا دەرس گێرۆ چا کتێبیە شێعرێش پەی بێ، یا داستانێوەش پەی هۆر خولقیۆ؟ وەڵا تەئسیرش هەن، من هەر ویچم ئەلاقەچم هەن هەتا بە داستانی، داستانیایەوە کە پەند ئامۆزی با، ئەسڵەن فرە جالبێنی. هەر بەشە مەتۆ ئا داستانە کەرۆ شعر، یا شعرە کەرۆ داستانە، هەر دوو حاڵەتەکە مەتۆ ڕووە بۆ. یانێ کتێب وەنایچۆ تەئسیر منیەوە سەروی؟ فرە تەئسیر منیەوە، ئەرێ وەڵا تەئسیرش هەن. جا داخە مەشۆ ئی زەمانە مەردم بە تایبەت جوانەکا فرەتەر بۆنەو ئامای گوشی و تەبلێت و ئی ئینتێرنێتیوە کەمتەر ڕووە کەرا کتێبی. ئەگەر جنابۆ گەرەکت بۆ پێسەو برایێوەی، گەرەکت بۆ مۆچیاریە و وچکلەشا کەری، چێش فەرماوی؟ وەڵا بە نەزەرو من حەچ چیوێ، هیچ ڕەفیقێ بەنازۆ کتێبی نمەو بە ڕەفیقو بەشەری. یا بەشەر جە حەچ قسەیەو بەشەریەوە پسە ئا کتێبیە قسەی هۆر نمەگێرۆ، واقعەن دەرکیاتش نمەلۆ سەر. چونکە بنیامش چیوێ جە کتێبی موانۆش، چیوێ عەمیقتەرن دا چیوێ چانەیە کابرا دوێ قسەیش پێ کەرۆ گۆش بۆ و فەوریش مەخسەنە بەرشا. فرە خاسە، یانێ پێشنیارو جنابیچۆ پەی جوانەکای ئینەنە کە حەتمەن کتێبێ وەناوە. حەتمەن متاڵعە جە کولو چیوێ موهیمتەرن زندگینە، فرە چیوێ نیشانە بەشەری ماوە. فرە خاسە، دەس و دەمۆ وەش بۆ کاکە تەیب گیان، زەحمەتۆ کێشا، وەختو قیمەتی وێت نیا ئەختیارو بەرنامۆ ئێمە. ئەگەر بە عونوانو کەلامو ئاخری قسێوە تەنە فەرماوە، دووربینو بەرنامۆ ئێمە ئینا خزمەتو. نا وەڵا دەس وەشیچ مەکەرو جە شمە و زەحمەتیشتان کێشان واقعەن ئامێنە پەیگێ و ئیمەچ وەزیفەمانەن ئەگەر چیوێما چەنە بەر بێ حەتمەن ئەنجامش بێمێ. چی بەشنە ئینایمێ خزمەتو لالۆێ وەشەویسی کە چەپەوانەو ماباقی پیایەکاو دەگای کە فرەتەر خەریکو هەرمانەو کەشاوەرزی و حەیواندارینێ، ڕوەش کەردێنە هەرمانێوە تەر. لالۆ سەی فەسیحی وەشەویس کە گەرەکمانە کەمێ چەنیش قسێ کەرمێ، شمەیش چەنیما بیدێ. لالۆ گیان سڵام، مانی نەبی. خێر بەری سەو چمەکانم. یاخوا چەمێت وەشێ با. کریۆ کەمێ وێت فرەتەر بشناسنی بە ئێمە و بە وینەرەکای، فەرماوی نامێ فامیلت چێشا، چنە ساڵێتە؟ وەڵا ئەمێ منا دەو شەسێنە و فامیلم باقریەن و سەی فەسیح باقری. یاخوا عاقیبەت بەخێر بی. لالۆ گیان، هەر جنابۆ خەڵکو دەگاو گەلێنینە چیگەنە پەیا بیەنی؟ وەڵا هەر خەڵکو دەگاو گەلێنینە. ڕاست فەرماوی، یاخوا ئیشەڵا بێوەی بی. جا کریۆ فەرماوی هەرمانەکێ چێشەنە؟ وەڵا هەرمانی بیلاتەبی ئی ئەسپا و بیلاتەبی وڵاخو چیوە وەش کەرینە. دەسۆ وەش بۆ یاخوا، یاخوا ئیشەڵا مانی نەبی. چەنی بێ کە ڕوەت کەردە ئی هەرمانێ؟ وەڵا هەتا می شاگرد بینا قوربان. بەڵێ. نا، پەیانەیە هین کەرو چون فرەتەر خەڵکو دەگای خەریکو کەشاوەرزینێ و حەیواندارینێ، جنابۆ ئی هەرمانێتە گێرتێنە دەسۆ، واتم بزانو بە بۆنەو چێشیوە. وەڵا داخە هەر هینم کەشاوەرزیم نەبیەن. بەڵێ. زەمینو زارۆ نەبیەن یا ئەلاقەت نەبیەن؟ وڵاتم حەوسەڵەو کەشاوەرزیم نەبیەن. ڕاست فەرماوی. ئیتر ئی هەرمانێتە گێرتە دەسۆ. وەڵا هەر حەز پی هەرمانی کەرێنی. جا لاو کێوە ئینەی فێر بیەی؟ وەڵا کوڕێ بێ سلینی، یانەی 25 بێ، یاخوا خوا قەلبەکەش ساغ کەرۆ چەنیشمە، بالاخرە لوان لای فێر بیانی. یاخوا ئیشەڵا بێوەی بی. جا وەسیلەو ئی کاریتە چکۆنە ماری؟ وەڵا وەسیلەو ئی کاریە بەنەکەی جە سنەنە ماوینۆ و ماباقی وەسیلەکەش هەمان ماوینە. دەی ئینە پەیت سەخت نیا کە وەسیلەکەش یاگێوە دوورنە بە دەس باری؟ دە هەمان نزیکتەرە، ئیتر زەنگ مەو مەکیانەوە پێم فەرز کەرە، پووڵ موزوو حەساوشان و مەکیانەوە پێم وەسیلەکە، بیشم بەنەکەی کورسانە ماوی. یانێ وێ تەشریف مەبەری پەی هەمانی کیانات؟ کەم مەری، یانێ پووڵ موزوو حەساوەکەشا مەکیانا پێم. دەی یاخوا قەلبەکەت ساغ بۆ. جا جنابۆ چیگەنە مشتەریێت هەنێ یا دەگاو دەگاوە مەیا پەی؟ ئا، چیگە یەک دانە نووە شوینە. فەرز کەرە مەوجە پێ دەو هۆرامانی و بانێ و مەریوانی و پا دەوەرە. ئا، یانێ فەقەت یانەنە خەریک نی وەشا کەری، بەری لایێ تەر ورەشیشە. بەڵێ، چیگە وەشا مەکەی مەوجە پێ دەو هۆرامانی و مەریوانی و ئا مەنتەقە. وەلی چیگە یەک دانە نمەوەرە. وڵاغ نەبەنە میلاتە جوی. ڕاست فەرماوی. جا ئینە پەیت سەخت نیا ئەپی جۆرە کە بەریشا ئی لاو لاو وێتنە، دەگا وێتنە مەورەشیشا؟ دەی دەگا وما مشتەری نییە، وێتە مەجبوورە بەریشان. دەی بازاڕەکەش چەنینا، ڕزق و ڕۆزیش خاسە؟ شکور بە خوی خاسە. خاسە، یا ڕەبی شکور، ئیشەڵا هەمیشە ڕزق و ڕۆزیدار بی براکەم. جا لالۆ گیان، ئەگە گەرەکت بۆ جەبارەو ئی کاریتەو قسێوە کەری پەی ئا کەسیە کە مەشناسۆش، چێش فەرماوی؟ یانی پسە چیچی قوربان؟ مەسەڵەن گەرەکتا تۆزیحێوە دەیش پەنە، مەسەڵەن شاید ئیسە کەسێوە خەڵکو دەگای بۆ، جوانێوە، دەرسش نەوەنا بۆ، کارێ پاسەیشە نەبۆ، حەز کەرۆ ڕووە بارۆ ئی کاریە. بێ دا فێرش کەرو. ئا، بەس جنابیچۆ فێرو ئی هەر. من وێنا بوویم شاگردیم کردم فێر بینە، ئایش بێ دا ئای فێر کەروینە. دەی فرە خاسە ئەگە پاجۆیش. بێ دا فێرش کەرو. ڕاست فەرماوی. دەسۆ. دا فێرش کەرو. یاخوا دەسۆ وەش بۆ. جا خاترێوە ویرەوەریێوە تەنە جەبارەو ئی هەرمانێتۆ، هینو مشتەریێوە یا هینو کەسێوەی؟ بیەن وەرەتێنم کەبا نیمە پووڵش دان. حەیتە باوەڕ کە پووڵم ناداشوە. هەم مەردەنیش وەلێ تازە گوزەشت بیە، دگە گەردەن چە مازا کردن. ڕاست فەرماوی. دەی بۆنەو چێشیوە پووڵەکەی دێر مارا؟ چیچێوەکەت گرانە؟ نە وەڵا گران نییە. ماچا نییەنمان. ڕاست فەرماوی. کەمێ زۆرشا مێنە، سەختشا مێ وەنەکە هەرمان. بەکاشا سەوە سەکانشا و ماچا نییەنمان. وەڵا هەن تەمام نەخ پووڵەکەی مەونە. وەلی هەنی چکە پێچەن. ڕاست فەرماوی. بە هەر حاڵ لێو مەردمینە تر هەم خاس هەن، هەم خراپ هەن. ئومیدوارەنا هەمیشە ئیشا کە خاسێنێ ڕووە کەرا جنابیت، بە خاترو ئانەیا مشکڵیشتە نەبۆ. پێدەم خۆی هەبێن ما وەشە، خۆی گرێ ناوی گرێ مانیش. ڕاست فەرماوی. کەمێ دێر ماش، وەلێ حەتمەن کە ماش. جا لالۆ گیان، جنابۆ چنە زاڕوێتەنێ؟ وەڵا قوربان چوار منی. یاخوا ئیشەڵا خوا وەشا کەرۆ، با بە داری هەزار ڕیشە پەیت. جا کوڕێچۆ هەنێ؟ وەڵا کوڕێ من. ڕۆژ نەکەردێنە ئی هەرمانێ وێتەو؟ نە وەڵا. چێش کەرۆ هەرمان؟ لا پێ هەرمانین مەکەروە. وەڵا مەرزیانە، یانی نیروی ئینتیزامی مەرزیانە. دەی یاخوا ئیشەڵا بێوەی بۆ، عەمە درێژ بۆ. دەسوەشیت وەنە کەرو لالۆ گیان، عەفوە کەرە دلێو هەرمانەکێشتنە مزاحمەو بیەمێ وەختما گێرتێ، ماتڵۆ مەکەرو خەریکو هەرمانەکەیت بێ، دەسوەشیت وەنە کەرو. دەسۆ وەش بۆ یاخوا. وینەرە ئازیزەکا، داواتا وەنە کەرو بە درێژەو بەرنامەو ژیواو دەگایای چەنیما بیدێ. خۆشەویسەکا، ئینایمێ دەگاو گەلێنینە ئی لایێ کە من نیشتێنارە و ئیاوێ کە شمە ویندێش ماچاش پەنە هانەکلە. هانەکلە جە مەعنینە جۆمبە هانێوە ماچا کە قەراخۆ بۆ، کنارۆ بۆ. ئیگە یاگێوە بیەنە کە ئەوسا ئیمکانات نەبیەن و حماموچێ و پێسەو ئارۆی نەبیەن، خاتوونەکا ئامێنێ چیگەنە حماموچێ و کارو شستشوو و لیباس شۆردەیشا ئەنجام دان. جا هەر وەڵاتێوەنە هەم ئیتفاقی وەش هەن، هەم داخم مەشۆ مقەدەری خراب ڕووەمنۆ. دەگاو گەلێنینە پا جۆرە کە ژنەفتما چن ساڵێوە چێوەڵتەر هەرەسێوە سەختە ئامێنە. ئیسە یاوێنمێ خزمەتو لالۆ ستێقی وەشەویسی کە کەمێ چی بارەوە قسێما پێکەرۆ. لالۆ گیان سڵام، وەختۆ بەخەیر بۆ. وعليك السلام ورحمة الله وعليك. بەخێر بێت یاخوا سەرو چەمەکانم. یاخوا چەمێت وەشێ با. لالۆ گیان هەر پا جۆرە کە ئێمە ژنەفتما مقەدەرێوە خراب چن ساڵێوە چێوەڵتەر ڕووەش دێنە دەگاو گەلێنینە. حەز کەرمێ جە زووانو تۆ چی بارەوە بژنەومێ. دێ باشە سەرو چەمەکانم واڵی گیان. واڵی گیان، وەڵا من جە زەمانو عەمرو منەنە نەویەن. جە زەمانو حدودەن 70 ساڵێ، 72 ساڵێ چیوەڵتەر ئی کارە من ژنەفتنم دەمو بابێم و هامساکامەوە. بەڵێ. هەرەسا ئامێ بیەنە هانێوەما هەن چیگە، هانەو بێڵوێش پەنە ماچم، هانێوە فرە گۆرەن. بەڵێ. ژەنی چا زەمانەنە ئی لوولەکەشی و چێو نەویەن. ژەنی لوێ بینی پێ ئاوێ بە گۆزێ. مەلا پێ ئاوێ وێرەگە وەخت مۆ حدودەن 15 20 دەقیقەیش مەمانۆ پێ بانگی. هەرەسە مێ مل شانەرە یەرە ژەنەکە مەوا چیرو هەرەسێوە شاید واچو ئیرتفاعو 40 مەترێ وەروە مەلۆ سەر شان. وەختیە تەماشا مەکەرا ماچا کێ بیەن چیرو هەرەسێوە ئینانە، ماچا فڵان کەس و فڵان کەس یەرێ ژەنی بینی چیریوە. من وەڵا یوەچا هەر وێم چەم پەنە کەفتە ژەنەکێ، حدودەن 6 7 ساڵیەمۆ عەمرۆ خوێش کەردە. بەڵێ. عەرزم بۆ جە خزمەتو جەنابیتانەنە، بابەم واتش وەختیە ئا هەرەسێ ئامە وێرەگە بێ، ئانیە هەرەسێ کە ئامە ئیمە نەتاومان چنگ و چارمان نەوێ و ئا وەختە برق و چێو نەویەن و هیچ کاریەشا پێ نەکریان. بەڵێ. واتش سوحنە ڕۆ بیوە، جاڕشا دا، هەر کەسیە مەتۆ بێ کۆمەک ئی ژەنانە بەشکیم بەربارم. یانێ خەبەرشا بێ کە ئی ژەنا بیەنە چێروا وەروێوە. بەڵێ، بەڵێ، وەختیە نەلوێنێوە یانە واتنش وەڵا فڵانە کەس و فڵانە کەس بیەنی چیریوە. بەڵێ. هەرتا دوێ دانێ ژەنەکانی زاڕوێ مەمە وەرشا بیەن. عەرزم بۆ زاڕوەکا خۆ نەبیەنێ چەنیشا؟ نەخێر، نەوەڵا، زاڕوێ نەبیەنێ. عەرزم بۆ جە خزمەتەنە وەختیە سوحەنە واتش ڕۆ بیوە و جە دوێ ڕێوە، دوێ ڕێشەنی هانەکە، جە دوێ ڕێرە واتش دوێمی، واتما نەوە ئامێ باوە سەرو ڕاکێوە بیە با چیریوە. واتش هەر وەروە وەروەکێما داوە سەرو ڕاکانوە، پاسە وڵێ کەرێنیمێرە، گۆڕنچیشا پەنە واچنێ زوو. واتش بەین بەین گۆڕنچی کەرێنیمێرە و گێڵێمێ تا وێرەگە بی، واتش هەر وەروە جوارێ. یانێ خاس یاگەکێچشا نەزانێنێ، مەحاڵەکەشا نەزانێنێ کە چکۆنە بیەنێ چێرو وەروێوە، دروسە؟ نەوەڵا، واچێ مەعلوم نەوێ، هانەکە نەبیەنێ یا دووە ڕاکەرە کام ڕێرە ئامێ، یا ڕێ دوێ ڕێ، یۆچا واچنێ ڕێ سەرینە، یۆچا واچنێ ڕێ وارینە. واتش جە دووە ڕاکەوە هەرەسەکێ بڕێنمێ لوێنمێ. واتش ئەتر ئانیە جاونمێ چیرو هەرەسەکێ، چرا ئینگلیسیە بینێ چا زەمان، واتش بە چرا ئینگلیسیەوە تاریک بی چیرو هەرەسەکێ گێڵێنمێ. واتش ئەچی حەنگا تا مەغریب کارما کەرد، کولو دەگاو گەلێنی ئامە بێ، هەر کەس تاوێ کارکەرۆ ئامە بێ. واتش تا وێرەگە کارما کەرد، حدودەن نیم سەعاتش مەنە بێ پێ غروبی، دانیە برەو ژەنەکێ نامش کا سێفە مۆ. ئیسە من ئا پیامە چەم پەنە کەفتەن، ئا کا سێفە کوڕی. وەلێ ئیسە عەمرۆ خوەش کەرد. بەڵێ، ئیسە عەمرۆ خوەش کەرد نا کا سێفە. بەڵێ. دەورێش سێفەشا پەنە واتەن. ئەچا حەنگا واتش، وەختێ تمەزەن مەلۆرە بە وەسیلە و گۆڕینچۆ چیوی، واتش بە چنگڵە هەر وەروەکێ ئارنیمۆ سەر مجینمیش، گۆڕینچی کەنینمێ پاسە پسە چێ. واتش ئەچی حەنگا تمەزەن، ئا پیا ئا دەورێش سێفە، ئینا سەرو سەرۆ واڵەکێشوە، حەنگو هانەکێنە. واتش تمەزەن، قلی بلی مەکریۆ ژەنەکێ مەزانۆ کە ئینا ئی براشە ئینا سەر شوە و دەنگو مەردمەکێ مەژنۆ، چیریوە قاو مەکەرۆ، کاکێ هۆشت بۆ، بە توەروچی واچێ وەروەکێ بیە بێ پسە یەخی. ئا وەختیچە واچێ خاکەناز و چێو نەبیەن، باڵە تەختەینێ بیەنەو بە توەر واچێ بڕێنمێ وەروەکێ، بە باڵێ کەرمی لێ چنگڵەی و ئارنمێ سەر، چنگڵەیش مەزانی چن، سەوەتەش پەنە ماچا. بەڵێ. واتش ئەچی هەنگام مەردمەکە ئانی یا بێگانێ بێنێ پۆشاوە، چۆڵشا کەردێ، بەتێ وێرەگە بێ و دێر بێ مانیە بێنێ ئامێ بێنێوە، حدودەن 50 نەفەریە کولەن مەنێ بێنێ. ڕەنگە واچ بێ نائومیدێ بیێ باچانە کەمێ زاشاوە ترە ئامێنێوە. واچ نائومیدێ بیێ بێنمە چی هەنگا. واچ ئەتر چی هەنگا، واچش پێوە بێ دەورێشیە پەنێش واچنی حەمەخان. من چەمم پەنێ نەکەفتەن. وەڵا نمەزانم جە تەیفۆ کێچ بیەن، حەمەخانە کۆرشا پەنێ واتەن. حەتا ژەنیچی نۆردی بێنێ ئا پیا تا مەردەن. واچش بابم چا هەنگا ئا پیا دەس و دێمش گرتە بێ ئامە چکێ واری هەرەسەکێوە، دوێ ڕکاتێ نماژ وەنە وێرەگە، واچش دو ڕکاتە نماکەش وەنە و چکێ دوعای خێریش کەردی، سەرەش نیاوە، واچش ئەچی هەنگا هەواریەش کەرد. هەواریەش کەرد، واچی واتش مەنێنێ ژەنەکێ، زوو کەردێ، با بەرشا بارم زینگێنێ. بابم واتش خوا مەزانم وەختە بێ هەر بە توەرەکە پاچ میشەرە. چ واتمە باوە 24 سەعاتین ژەنی هەنێ چیرو هەرەسینە کێ مەنێنێ. دەنگەکەش ژنەفتە بێ یا کۆتە بێ دڵش؟ نە وەڵا ئەتر نمەزانوو کەفتە بێ دڵش یا، نە وەڵا دەنگش نەژنەفتە بێ، ئەو دوور بیە بێ. بەڵێ. واچ ئەو نەتاوی کار کەرد، هەر تەماشا ئامە بێ، واچ ئامە بێ زانو بەرشا مارا یا نە، نە وەڵا دەنگش نەژنەفتە بێ. واتش ئەچی هەنگاش ئەتر بنیمە سەرو ئەسڵ و مەتڵەبەکەی، واتش ژەنەکێ ماچۆ یوەشان، ماچۆ کاکی مەنێنان، هەنان چیرو پێتەنە، توەرەکەم نەدەینە. واتش ئەویچ قاوم مەکەرۆ ماچۆ برا ڕەحمەتە بابێتان، وەڵا مەنێنێ ئانە دەنگو واڵەکی مامە. واتش دوبارە جارشا داوە ڕەحمەتە بابێتان، وەڵا ژەنەکێ مەنێنێ و زینگێنێ، بەدێ وە پێلۆ هانێ. ئەچی هەنگاچە واتش هەر وەروە واری و بۆران کەرێ، دوێ نەفەرێچ بە تفەنگوە بەردێ بنێشان لێ زیارەتەکان چوەری دەگەوە، ڕووبەڕوو ئا گەوە یا هەرەسەکێش ئامێ، واتش چکێش ئامە بێ. کولو هەردەکە هەرەزماڵش پەنە ماچا، یاگێ هەر هەردەکە هەرەزماڵەن. واتش دوێ نەفەرێچا بە تفەنگوە نیە بێنێرە بە ساچمەزەنوە. ئەگەر ئامۆ هەرەسەکێ تەقا تفەنگ تەقنا مەردمەکە بڕەمۆ نەوا چیریوە بازم. بەڵێ. واتش ئەچی هەنگا. یانی خەتەر وانەیە بێ کە دیسانو هەرەسە بێوە؟ بەڵێ، بەڵێ، ئەتر لێژەن هەردەکە، ئەرێ وەڵا خەتەرش بیە بێ. ئیسە وەلێ من چنگە ساڵێ هۆشم بێ، پاسە هەرەسی پاسی نامێنە چا ئانوە. بەڵێ. ئەتر واتش وەڵا ئەچی هەنگانە واتش ئەتر قاوشا کەرد و واچا ڕەحمەتە بابەتا بێدێ، ژەنەکێ زینگێنێ، واتش مەردم ئاموە و بەرێما ئۆردێ. واتش بەرێما ئۆردێ چیرو هەرەسێنە، هەر یەرێ زینگێ بێنێ. هەر یەرێ زینگێ بێنێ، بە کۆڵێ ئۆردێماوە پەی یانێ و بەردێما چیرو قورسی. بەردێما چیرو قورسی گەرمشاوە بی و قسەیما پەرساوەنەشا واچا وەڵا هیچێما پەنە نەویەن و جا دەرەکەینا پاڵوهانەکەینە واچ وەختی هەرەسەکی ئامە، ئاو دەرەکە پەنگش واردوە وەختە بی خنیکیەمێ. واچ خوا پاسە ئیرادەش بێ، دوبارە ئاوەکێ بیەرە و ئەتر ئێمە چا ڕووما کردوە دا سوح و هیچ ئیحساسێچمان نەکەرد. خوا مەیلش بیەن کە نەفۆتیا. بەڵێ پاسە بیەن ئەتر. واتش وەڵا جە شۆنۆ ئی جەرەیانیەرە، ژەنەکێ 24 سەعاتیش خێنا، شۆنۆ ئا کە بەرێشا ئۆردێ، واتش یوەشا 24 سەعاتیش خێنا عەمرە خوێش کەردە. وەلێ دوێشان هەر مەنێنێ تا ئاخرو عەمریشان. ئەتر پیری بیێ عەمرە خوێشا کەردنە. حەتا من یوەشان دادا ڕەعناش نامێ بێ، چەمم پەنە کەوتە. ڕاست فەرما، یاخوا ئیشەڵا خوا بەخشۆشا. هینە نیشانی مەدۆ هیچ کارێ بێ مەیل و ڕەزا خوای ئەنجام مەدریۆ. ئیمانم هەن بە خوێ. نە وەڵا هیچ کارێ، یانی گەڵێوە تا خوا ئیرادەش نەو جە داروە نمەکەنیەوە. ڕاست فەرماوی، دەسۆ وەش بۆ لالۆ گیان. حەزما کەرد چون ئێمە دووراندوور ئی ماجەراما ژنەفتە بێ، حەزما کەرد جە زوانو کەسێوە کە خەڵکو دەگا و گەلێنین بژنەومێش، ئانە بێ کە تۆ زەحمەتۆ کێشا، دەسوەشیت وەنە کەرد و سپاسۆ کەرد و زەحمەتما دای پەنە ئامایمێ دلێو یانەکەیت و مزاحمۆ بیەیم. ئازیزا و وەشەویسا، هەر پا جۆرە کە ئارۆ وینەرێ ئی بەرنامەیە بێن، دێ زاناتا کە ئارۆ دەگا و گەلێنینە بێنمێ. گەلێن وەختێ جە جادە و کامیارانیەوە بەیش پەی ئینا 40 کیلومتری و شار و سنەیوە، دەگایێوە گەردشگەریە و وەشە چەنیو خەڵکێوە مێماننەوازی و دڵسۆزی و مێهرەبانی. بەڕاستی بە ئێمە وەش ویاریا، داواتا وەنە کەروو شمەیچ حەتمەن تەشریف باردێ پەی ئی دەگایە وەشێ. داخە مشۆ وەختو بەرنامەکەیما تەمامیا و مشۆ خواحافزیتا چەنە کەرمێ تا بەرنامێوەتەر و چەمپەنەکۆتێوەتەر. لاو شمە وەش و خوا یارتا بۆ.